سلام نائمنا channel يوتيوب تخاتلتي كميك أنيكم دحنا ديكم سلام يا أنيك زاويرام لخم مسكن زبور له دحنايا كمتي عن زبور زر له نسخم من ببزر لهم وزبقت لوي من نيلكم كميني أخم دحنا ديكم هميني أو رمضان نصوم روعة تسفى جبر زبوق كهلو بوجنا سلام يك زاوير مسكن زبور له تأفيه كاب ميديا أقدم كوني ممتشجع استاذ أبيني إن نبي channel يحدش تزخونكم سبسكرايب نقولكم بيسوونو خونكم دما نزا فيديو بلايك جمروا مش كمودة تمسايز أنيحكم دما هانا طريقتكم أو كومنت تلاقيهم إتي channel بتاعم زحيل سلازلو لايك كيترسعوا لايك جوريهم لايك تغيركم بزح سم نخرج فيرال هو صيح جزكاي بتاعم يزحيل نيو channel كله فيو سبسكرايب بقى هلو قيحي وقعني الناس كي هذي أنشتن تحاورني خمنا لما عنتي حيزلكم مزيد بزعبة لين أليكسنيو لين أليكسن كم تتفلتوا للي سويت حويانا إمالتنا كم تتفلتوا للي حراس هذا أو حرسي أو تنسخ عني قرص أكلاتنا باستفلا لي مغنيات قالي يروقد قالي يدق نايمك إيار بحري اللونا ليلي أبزه الساعات بتعمي روقيدا زلا بتعمي مالتينا كم زيك أنز نورت قال نستي تخترقود كلا عن قالي يتعمل لنا قالي خا بتعمي زخف لنا أليكس حوي بزح مس أليكس حوي بزح عليلنا إنا بزعوا أو بزح تجاويتنا بزح عليلنا له بزح تزاتنا لينا بزح مخيرة يوجن كسمعني أي كالن ونياتو أنا قد أن نشتن من آسي تمثل قال يزدل المبر اللي كامر قادة استلعالم عبايه مسيلة أسلازي أنا زلني ممارزي كالي وسانة خوصنية يولي زلنا رأيتكم معكم أنت أمطلين نعطي رأيت رمون اشتن كلكم يا مالتنا مزحتي أمرك تعطيهم رأيهم كلنا كم تزولكم دك أنستيو استفعل عليه بحري زي عند حر وليدنا أدم وليد سلازي دمو بمزح حكاته زي ولكو حد دق توعتيو دحر وليد فقري قنص يوم بحريتهم يغير يوم ونياتكم إلنا خدنا بريم زدلينا هم زكت عن قال بتعم زي رقدت قال قال يدس زولو جنزي جاي لي إذا من أنا مهنياتو يقرط مهنياتو زي ولا دا إتي عشل كم هزن قال نستيتي زامبر ودميو سلازي زي ناي مرداء قدو لإيلي إذا أمن سلازي كوم خنكوني بلنا تخيلنا مورال كنت حزني زلنا بكم خنولي بلنا سلازي أليكس حاوين تايوديو بقى أنا خالي وسانة خوصنية خالي قوال نستيتي كمزية بقى أنا اسمس خالي قوال لا لأي قالي يزولاني بزح قزي قيرينا ولا تنستنا هالليتون قرص أكالات زي كونه ولا حبراون تغيرون يريو جن بخندي نبي تسمى مخري قال صنيحني رنا هزدمو بقى تزي وسون كيلي أوينا بخم تزرعهم وأمناتهم فيديوون صريحني يريو بقلدي أمس يليو صريح مبر إتي زقروا نجار بتخكلي يسمعوا إيو وأنا أعلي لنا لسلازو خلنا إننا نسخهم كان تايريت لكم أزي فيديو زيسكي تايريت لكم أزي أستهايتني عليك كما أنا جن جيجا يلي إذا أمن بقى أنا نليلي بتعميد فتيا بتعمي أدست لني أيكون المرقات مقدال أكل سونته ونقاله سلازي فقري ندحر مس قرص أكلاتنا اتفقري ززح الكوينو بقى تخكلني فقري ويكعونتني فقري يكون النيرو كمزي تعيز بحال كمزي تعيز بحال مسلينات فقري مشنيو كمزي سؤال كابي ملكع ويد ما بأنجلنا ويد ما بيستفعل على قرص سونت فوت وسبنا عيني فقري سؤالو مس قرصي سونت كازك آير مس ملكع خازك آير فقري إنيرو مالتي لإذا أمننا نسخاتكم دعينة ريت لكم ريتهم أمت عليهم سلازي أليكس حاوي جيج عيلة مسمعاويني نسكالي وقال لي لا جمير الله نسخهم أو كومنت تجاجل لها جيجا يو اتولاد أولاد كايكون انديو
أتناታ ቦታ ኣብናትካ ቦታ ተዝኸውን ነይርካ እንታይ ክትገብር ነርካ ኢኻ ዝብሉን ካልኦት ናይ ባዕልኩም ርእቶታትና ኮመንት ኣምጥለይ ኣነ ደኺመ እየ ቤተሰብ ከይሰምዕዎ ቤተሰብ ተሰሚዕዎ ከቢድ ነገር እዩ ዚና ቁልዕነት ሒዝዎ ዋላ ናይ ሓቂ ድዩ ኣይፈልጥን ዝሮ ግን ከምዚ ኣብ ከምዚ ኩነታት ኢና ዘለናና ርእቶኩም ኣምጥለይ ኢኹም ምኽርኩም ለግሱል ኢኹም ማለት ናይ ብዙሕ ሰብ ምኽሪ ንሰብ ኢኻ ንፅኢለ እየ ዝኣምን በዝሒ ፐርሰንት እንዲኻ ትወስድ ኩሉ ናይ ሰብ ትወስዶ ማለት ኣይኮነን ግን በዝሒ ፐርሰንት ትወስድ ኢኻና እቲ በዝሒ ምኽሪ ፅዕንቶ ክፈጥረሉ ይኽእል እዩ ስለዚ ትጋገለኻ ጌጋ እዩ ቦልለ ኢኹም ሓግዙኒ ኣነ ብዝተኻለኒ መጠን ብኢንቦክስ ብውሽጢ ይፅዕር ኣለኹ እየ መስዋእቲ ይኸፍል ኣለኹ ኢለ እየ ዝኣምን ማለት እዩ ናብ ነዊሕ ግዜ ዕሊልና ኣለና ስለዚ ኣቱም ከምዚ ትገብሩ ደቂ ተባዕትዮ ጌጋ ትገብሩ ኣለኹም ፍጹም ጌጋ ማለት ኢና ካብ ከምዚ ዝበለ ነገራት ንቆጠብ ካብ ከምዚ ዓይነት ውሳነ ትውስኑ እንተኽኢልኩም ናብ ጅም ውሰድዎን እንቅስቃሴ ምግቢ ብዝተፈላለዩ ነገራት ቅርፂ ሰውነትና ክንሕሉ ንኽእል ኢና ብዝተፈላለዩ ነገራት ትርጉዲ ክቕነስ ይከኣል ኢና ንሱ ክትገብሩ ፃዓሩ እዚ ሓፂር ውሳነ ትክክለኛ ውሳነ ይኮነን ከም ኣነ ስለዚ በቃ እዚ ዓይነት ውሳነ ክትውስኑ ኣይግባእን ኩለኩም ደሊ ኣሌክስ ሓወይ እውን ኣጋጣሚ እዚ ቪድዮ ተሪኢኻዮ ተዘራረብና ዝወዳእናሉ ነገር ስለ ዝኾነ በዚካ ረኣኻዮ ችግር የብሉን ግን ምናልባሽ ተሪኢኻዮ ግን እዚ ቪድዮ እዚ ናብ ሚድያ ንምንታይ ተውፅኦ ኢልካ ክስምዐካ ይኽእል እዩ ግን ከዓኒ ሰብ ይተኣከብ ምኽሪ ክርከብ ዝበሃል ኣበሃህላ ኣለና በዝሒ ርእቶ ፅዕንቶ ተፈጠረልካ ኢለ እየ ዘርጊሐዮ ስለዚ ክትልብም ተስፋ ይገብር ለባም ኢኻ ይፈልጥ እየ ሓደ ግዜ ግን ሰብ ለባም ዋላ ይኹን ይጋገ እዩ ጌጋ መፋጠርትና ስለ ዝኾነ ምንም ማለት ይኮነን ዋናው ነገር ካብ ጌጋኻ ምእራም ኢና ካብ ጌጋኻ ክትእረም ተስፋ ይገብር ሊለይ ከዓ በዚ ነገር እዚ ክስምዐክ የብሉን ምክንያቱ እዚ ባዕልክ ዝገበርክዮ ነገር ሕጊ ተፈጥሮ እዩ ንውላድ ኢልክ ዝኸፈልክዮ መስዋእቲ እዩ መስዋእቲ እውን ኣይኮነን ኖርማሊ ቅርፂ ሰውነት ሲ ክረጉድ ክደቅቕ ክቐይሕ ክሓመቕ መልክዕ ቁመና ምሳና ይነበርን እዩ ፀጋ እኮ እዚ ኣይፈለ ካብ ዘይምፍላጥ ዝተልዓለ እምበር ውላድ ፀጋ እዩ ክንደይ ውላድ ስኢኖም ፍቆዶ ገዳማት ፍቆዶ ቤተ ክርስቲያን ፍቆዶ ማጨሎት ፍቆዶ ፀበል ኮለል ዝብል ሰብ እኒአ ግን ዝረኸብናዮ ነገር ከምቲ ኣብ ኢድካ ዘሎ ወርቂ ዳርጋ ጨርቂ ዝበሃል ቀሊል ነገር ጌርና ስለ ዝወሰድናዮ እምበይ ተሲኢንካዮ ኣይኮነን ዶ ውላድ ዝኣክል ሓንቲ ቅርሺ እውን ተሲኢንካዮ ከባድ እያ ስለዚ ንውላድ ዝቕየሩ ባህርያታት እሞ ከዓነ ናይ ሎሚ ዝኒአና ወለዶን ናይ ቀደም ዝነበሩ ወለድናን ክንወዳድሮ ከለና ብጣዕሚ መሕፈሪ ወለድና ኣብ ልቦና ኣብ ናይ ውላድ ፍቕሪ ኣብ ናይ ሰበይቶም ፍቕሪኦም ዘድህቡ ነይሮም እምበይ ኣብ ቅርፂ ሰውነት ዘድህብ ዳርጋ ኣይነበረን ናይ ሕዚ እኒአና ወለዶ ግን ድዒ ንዓይኒ ፍቕሪ ድዩ ዋላ ከምዚ ዝሙት ድዩ ኣይርደካን ምስ ቅርፂ ሰውነት ኮለል ዝብል ምስ መልክዕ ኮለል ዝብል ህዝቢ ኢና ኮለል ንብል ህዝቢ ኢና ዘለናና እግዚአብሔር ኣምላኽ ዓይነ ልቦናና ይኽፈተልና ካብዚ ይምሓረልና እየኽብለኩም ደሊ ስለዚ ሊለይ ጠንካራ ይፈልጥ እየ እዚ ኢለይ ኮንኩን ግን ከይተዛረብ ኩሉ ክሓልፍ ስለ ዘይደሊ እና ኣጆኺ ከምዚ ደላኹ ኩኒ ንስኺ ኣይኮነን ዶ ንውላድ ኢልካሲ ዝተፈላለዩ ነገር እውን ቅርፂ ሰውነት ክቕየር ይኽእል እዩ ኣይኮነን ዶ ፅቡቕ ኣለኺ ብጣዕሚ ፅቡቕ ኢኹ ዘለኺ በይዞ ከምቲ ዝብለኪ ኣይኮነን ስለዚ ኣጆኺ እሕና ንፈትወኪ ኢና ንዓዕልትኺ ንፈትወኪ ኢና ማለት ኢና ኣጆኺ ሊለይ ማዓረይ ኩሉ ግዜ ጎኒ ከለና እና እዚኣ ክብለኩም እየ መፅአ ነይረ ሎማ ዓንቲ ይቅርታ ንውሕልኩም ዝነበረኒ ፃንሒት እዚኣ ትመስል ነይራ ሰብስክራይብ ላይክ ኣይትረስዑ ሃናፂ ርእይትኹም ደሞ ኣብ ኮመንት ኣቕምጥለይኹም ብቐፃሊ መደብ ሽካብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ባይ ባይ ብሩኽ መዓንቲ